خب دوستان عزیز و گرامی، از کانال یوتیوب، از کانال قربان نیگماتov شما علمی صحبتی ما رو در رادیو امروز میتونید تماشا کرده باشید. به همه شما باقی تنسیتی خانه آبادی و لبانی پر از خنده رو آرزو داریم. سلامت باشید. یادرس میشم که مهمون برنامه امشب ما هستند تئاتر استودیوی خندین کمان و بار دیگر میخوایم دوستان از آنها رو براتون معرفی بکنیم. مقیم جان عبدالفتاح روباری گروه، تشکر زیاد. حسن جان بابایف هنرمند گروه، رحمت قهرمان جان یوروف هنرمند گروه، هنرمند قامت بلندترین ولی از قد این دیده من فکر میکنم که قد نیست دیگه. همیشه جوان. بله نه شما برای بهارستان اصلا. خب و هنرپیشه تئاتری مذکور گلهایا شادمانова. شما سلام باشید. بله خب گلهایا گفتم من گویدم. من خب اکنون اکای مقیم لابای اوکا، من میخواستم که از شما یک سوال بکنم. آماده هستید که به سوال شنوندگان پاسخ بدهید؟ البته آماده هستیم و من میکنم که امروز خب ماینش 44 645 32 است رقم ما در استودیو. دوستان عزیز میتوانید تماس بگیرید، زنگ بزنید و سوالهای خود رو به مهمونی برنامه پیشنهاد کنید. سلام علیکم. الو. خب نفر دیگر رو امکان داریم بشنویم. درود به شما. السلام علیکم نوروز جان، شما بخیر باشد. مهمانای شما خیر مقدم میگم، مراد هستم. سلامت باشید مراد، شما رو میشنویم. شما نیز بخیر باشید. بله من یک تن مخلصای همین گروه هستم، معیوب گروه یکم از شهر دوشنبه. بله. خب اکای مقیم جان، چنانه که شما در بالا یک یک رول بازی کردید، همین میخواهم که اگر باشد اگر با همراهی گروهتون کمی اجرا میکردین همین صحنه را مینیاتور توقع به شما برای کار. مراد جان تشکر زیاد دوستی عزیز. من گمان میکنم که مراد جان عزیز ما اگر امروز دعوت نماییم به برنامه کنسرتی که روز 1 اپریل میشود خطا نمیکنیم. مراد جان ما شما رو انتظار میشیم. تلفن ما رو از نوروز جان شما دسترس میکنید. اون رقم هایی که دویم کشتگی است. نه نوروز جان از راستی اگر گپ زنیم، اگر برای چنین مخلصانی که در حقیقت مخلص هستند ما البته قطاری تکلیف نامه ها رو نیز داریم. بله. ما میکنم که اگر مراد جان مهمانی برنامه ما شود، ما باز هم یک روحیه و الهامی تازه میگیریم. ما هم میخوایم که در قطار مایبون نشینیم. سلامت باشید. سلامت باشید. نوروز جان یک چیز دیگر رو من باید قید کنم دوستی عزیز. کارمندی رادیوی امروز من گمان میکنم که دوستی ما است و البته شما با برنامه کنسرتی ما البته میروید و ما برای شما یک کرسی رو جدا کرده میدیم. البته بله کرسی که مثلا از کرسی های سرخ جدا باشد هم یک طرف در بند شکست نبینه. خب نفر دیگر از در خط. الو. سلام علیکم. سلام علیکم. شما بخیر باشید. سلامت باشید. من اولا مهمانان شما رو خوش آمدید میگم به استودیوی رادیو امروز. سلامت باشید. تخمین هستم از نظر دکی من یک درخواست دارم از برادر عزیز. ممنون. گوش میکنم. خواهش میکردم که دو لطفا بحری ما مخلصان نظام نکردم. خیلی خوشم میاد. سلامت باشید. و من فکر میکنم اگر لطیفه رو از زبان هنرمندان نو بشنویم خوبتر است. منش قهرمان جان یک لطیفه میگوید بعد یک لطیفه من. بله. اینجا قید کردن خیلی هنرمندان نو گفته خیلی کنش هم گفتم میگیریم. بسیار. یک بچه ناز پدرش با اومد است و پدر جان گفته من برای همین طفلی نو یک مای کنید پول دید من طفلی نو گیرم. بله. طفلیم دریدگی. ولی داداشم گفته است که رفته انی اکورد پشت انی اکورد نپا نو من اکورد با نوشه میگیرم. خیلی یک روز آمده گفته است که دادا گفته است یک تام جزدان سوم که نو گرفتید من دفتر کتابم من دختر اوام گفته که داداش گفته است که اما این اکورد گرفته رفتن گیر این اکورد من اکورد با نوشه گرفته میتیم. آخر یک روز بیزار شده است آمده است گفته است دادا گفته است ها گفته انا وای طفلی گم کفش گم انی اکورد گیر من اکورد با نوشه میگیرم میگوید ها
انا سمکه گم من اکاتو گرفتم ما کد ناوش میگیرم میگید ها و امروز پاگم ما کلان شوم دادا ما بازن گیرم تیز گم زنی اکاتا گیرم اکات ناوش میگیرم میگید خب اگر امروز ها نگاه کنیم اگر برخی از مردها با سن سال خودشون هم نگاه نکرده به روسیه میروند بله خب یک مرد تقریبا 60 ساله روسیه میرود کجا بگویید نوروز جان پرسید شما کجا بگویید کجا با انا همین یک از همه نقطه دورترین و خنکترین روسیه برای درخت افتانی رفته است نزد من موی سفید بله بله بعد نیمه هوای در نظر دارم اینا هم بند نبودن شوخ سال آدمی شوخ طبیعت بودن روز دوشنبه کار بود همون کار بگیرید راستی اگر میدونید قهرمان جان این کس از همون دفعه اولی که من آمدم این کس بسیار بچه شوخ هستم و در یک دو کلا میجا شد کن من درباره کلیش مجوش خب ما کجا بمدم لطیفه یعنی من لاستر میجوشه بله خب مرد خلاصی که با یک نقطه دورترین و خنکترین میرود برای درخت افتانی کار همی خیلی بود است میرود که دو بچه جوانی تاجیک میبیند بعد نگاه میکنند بچه هم اینجا کار چیه اینجا اند کار بچه هم گفته است امک جان تا ساعت 12 روز درخت افتاندن نکن چند تا یک 20 هیچ گپ نی من طرفای خودم با همه سفید داره خودم میافتوندم گفته ساعت 8 سر برآمده میرود مردک نیست ساعت 12 میشه آخری کار هیچ کس نیست یک روز میگذرد یگان کس نیست بعد دو تا این جوان پریشان شدن جنگل آخر یگان گرگ پر خورده نموند میبینم که یک درخت با یک بایرقچه چسبونده مونده که 25 نوشته که رقمی آخرین هم درخت درخت با همین تکیه دارد موی سفید و در دستش هم اره بله بعد این جوانا گفتم بیا کمک کنیم موی سفید کن بیا زیغ نشود گفت هم اره گران کریم رن شود و موی سفید یک بار اخواب خسته یو پیرات بگردم این حالی زودی میشد میگفت است اینه ببینید که قندش زنند مردکای تاجیک که همه اره که گران نکره همین 24 تا درخت بریده است بنابر همین گمان میکنم که دوستی عزیز امروز ما درباره همین هنرمندا صحبت کردیم و با همراهی گل‌حیا خان ما یک برنامه موسیقی هم داریم بله برنامه موسیقی این مسئله اگر شوهر کنی دختر پیش آید مثلا گریم بعضن وقتا میبینی که پدر یک طرف میستد مادر بسیارتر گپ میزند شما از کجا میدونید حیات اثرگذار پدر از دور ایستاده نظارت کرده بعد مادر ما میگه که یا معقول نمیگه خب خلاص این مسئله ما برداشتیم و در این برنامه کنسرتی با یک برنامه موسیقی داریم با همراهی همین کس چگونه است میتونید همون متن هایی که آغازش این خیلی است من میبرم روی صحنه میگم خدا همین سین و سالت یک جوره و همین دختری برخط داشته باشه در این خط آدم میخواهد که همین تویش دیده بعد رود دخترم اوی دخترم میگم این کس میبرم کنی برای شما برای ها دادا دخترم اگو یک گپ گوش کن من حوضی مصلحت کنیم من همین دیهای نگاه کن همین جوانای بسیار نغز هستن یگان تشه یک معقول کن و آخر یک خاندار شو بچم دادا مونید من چوتا گرده ها یه هم پادر هم چوتا گرده من لعنت چوتا گردم چیل ببرم دخترم و یک آخر نگاه کن من نوروز جان این محله با مایده که بسیار شوخک انا رادیو امروز به کار میکند نه چی بانی شو نمیکنم چی بانی آخه میترسه نه گپ در سر اینکه افت و رنگ شما دوستم اینقدر پولیو باین نیدی فهمید انا بعد سری موسیقی سر میشود خب من رفت این برنامه با خواهش میکنیم از تنظیمگری آواز انا همون یک دیالوگی پدر و دختر رو در نمودی موسیقی سرود بله پیشکش میکنم بله خب نوروز جان خب من یک چیز گفتنی هستم سوال با قهرمان با من ها نامش قهرمان بله ببخشید من خودم کمتر خاکسار هستم درست خب سوال با قهرمان جان یارو قهرمان من میدونم که مثل من قد 65 سانتی متر ولی انا همین بچهای مایده تک تکی پا نگردن بالاستی کردم مثلا فکری فرزندای نکردی شما بسیار اینجا نسق درست قید کرده قید کردم نه پیوله من التماس پیاله قطع چهره گرفته برام تا نشد نه گرفته برام نه زنم که تو خب
خیلی فرزندای ما فکر کنیم البته چون که ما هم خیلی پدر هستیم صاحب دو فرزند فرزند هستم خیلی بهترین. همین در ساحه صنعت مثلا کار فعالیت میکنم دانشگاه صنعت خواندگی ما هم همین صاحب بله تحصیل کردگی خیلی صاحب فرزند عائله هستم خوب، خدا با بهترین شکر خیلی ولی ما اینجا شوخ طبیعت و خیلی بله، با ما خانه هر دو طرف با خانه با همین جدی هستیم بله اکنون جدی بودن خودت چگونه نشون میدی شما در خونه جدی بدونی انا کو تصور کن که من زنات داداش آمدید می زنک این همین خانه با روز دراز ششته خوراک نصف روزه حالم تیار نکردیم آی وای دفعه تیار کردم 3 هفته بیمارخانه خواب کردید تو چیکار کنم داداش از کار آمدید می اومدم اخی یک تو شما از کار آمدید آخه زنگ در پخش کنید آخه 1 ساعت پشت در میایستید چسب تلاش دیوار قطعی بعد آواز زنگ نه زدید. من فکر میکنم که اگر جدی بودن قهرمان همین باشد اگر روزهایی که مثلا کمتر اگر چهره خندان باشد زنک خوراک البته نوروز جون البته روزای وای باشه خود خوراک اخکشو کسی میبم خریدم و کس تشویش نکشن. بله بهترین خب امروز در دوشنبه شهر دوستان عزیز شنونده های گرامی هوا کمی تیره است ابرناک است لیکن نوبسته از آن ما حرکت کردیم با همراهی مهمانی برنامه امروزی ما نوروز جان دوست عزیز ما کمی باشد هم طبیعی نازک شما خوش باشد. خب نوروز در جان مورد کنسرت صحبت میکنیم. خب با دستگیری کی بود چگونه بود که مثلا شما هر سال قریب یک کنسرت میمونید و توجیه که ما معلومات داریم کنسرت شما نه در چشم نرسد بله چشم من کمتر سخت‌تر و خیلی کوشش مثلا در دوشنبه باز در دیگر جام هست دوستی عزیز من یک چیز گفتنی هستم که از این فرصت‌های خلاصی منبری که شما امروز برای ما چی کردید منبر تنگی که برای شما ما اینجا هستیم دعوت کردید نه برای ما یک اجازه دادید که ما طریق موجی شما برآمد کنیم. من گفتنی هستم که تمام مخلصان حج و خواندم شهر دوشنبه مهمانان شهر دوشنبه رو ما سنه 1 اپریل ساعت 17 و رسا 17 با فیلارمونی دعوتی به نام اکشریف جورایف دعوت میکنیم برای تماشای برنامه نوین حجوی و در برنامه ما بغیر از صحنه چه و لطیفه و اینترمدیا ها و باز تقلید کاری ها باز صورت های حجوی و مهمان داریم ما حافظه خوش‌آواز صاحب جمال استراد تاجیک گلاسال پولودو هستند. بله گمان میکنم که یک بزمی خیلی خاطرمان اونجا برگزار میگردن. بله و ما از گلاسال پولودو اینجا یک چند سرود آماده کردیم که در هفته برنامه به سمع مخلصان میرسونیم و فکر میکنم که خیلی جالب است و سرودای نو هستن شاید زیادی از با من هرچند که من میدونم مخلصان شما اینجا زیاد است برای شما مثلا بیشتر میآیند میگم چهره شما رو که روز تو روز چگونه میشه گفتم مثلا از همین سبب و سال دیگری من بعد حسن جان بابایف بله با حسن جان بابایف چنین است که خب حسن جان بابایف شما بیشتر کدام ژانر صنعت رو دوست می‌دارید غیر از حجم؟ البته سرودخوانی دوست می‌دارم. بله میتونید یک 4 مثل سرود میتونم سرودخوانی میتونید یک 4 مثل سرود من راست دیگه خوشتامونم رو سخت دوست می‌دارم. خوشتامونش ما فهمیدید مادری زن بله دوست می‌دارم. همین خیلی دوست می‌دارم که من حتی مهم ریخت رفتگی. بله این از چی از خرسندی به فکرم اگر خواهید یک 4 مثل خانم بعد اگر مو تماما ریزت بس بود چی عمق میگذاریم منو خوشتامن جان خوشتامن خنده هاتون بگردم از خنده زیبایتان اینها شدندم خرسند از خنده زیبایشان دوستا شدن شاد خرسند خوشتامن جان شماید آه دل و جانم کجاید خوشتامن جان شماید دل و جانم کجاید کم کم فعلی بد دارم آه گپکام بردارم کم فعلی بد دارم آه گپکام بردارم سلامت باشید بهترین سرودخوانی شما دارم یک لطفه در خاطر نمزد گوش میکنید یک نفر بیمار به نزد دکتر میاد بعد میگه که دکتر میگه همین من نمیدونم همین برادرم چی بلا دارد که همین میرود و نیست به شب خونه بعضی وقت نمیدونم که همین برادر من هست یا اینکه نیست همین را اثبات کردن لازم اثبات کردن در کار
амин шуморо бисёр тавсия кардан ки шумо табиби хуб духтури хуб ҳам барои назди шумо одама табиб ҳам бисёр нағз овозаҳои ман то ҳамон ҷа рафт ман бисёр табиби хуб халқӣ аслан зиёди занҳо ҳамин хеланд ман азияти рӯҳиву равонӣ ҳам каме қисса мекунам хуб ман мехоҳам ки тариқи психология аз шумо суол кунам ки оё модари шумо фарзанд дорад хуб инак як миниатюра аз мо як журналист ранги шумо рӯзноманигор ба беморхонаи касалиҳои рӯҳӣ омадааст бибинед дигар ҷо қағад ҳамаҷо фуромадааст ва инак рафтем дӯстони азиз шунавандагони гиромӣ мо худи ҳозир дар яке аз беморхонаҳои бемориҳои рӯҳӣ қарор дорем ва дар ҳамсӯҳбати ман сардухтури ин беморхона Ниққадам Қадамович. Салому алейкум духтур. Ассалому алейкум. Як суол дорам ва баъдан мо меравем, чунки ман нигоҳ мекунам дарро шикаста истодаанд инҳо беморо албатта. Ва як суол, хуб чӣ боис мешавад ки шумо беморонро шумо сиҳат шудед гӯён ҷавоб медиҳед, яъне ки аз беморхона ҷавоб медиҳед? Ман барои сиҳат шуда ҷавоб гуфта. Хай бисёр ин саволи олиҷаноб ҳаст. ҳамин 15 та беморро ҳамин кабинетам медарорам. Утоқи коритон. Утоқи корим. Хоб. Баъд ҳамун ванна ҳайку ванна. Хоб. ҳамуно обо пур мекунам. Аз об пур мекунам. Ваннаи обо пур мекунам. Хоб. баъд ҳамин ён назд дасташон бад 15 та ҳар якташ ба яктаи қошуқ метиҳам. Чумча қошуқ. баъд мегӯям ки ҳамина оби ванна ҳамин қити вай холӣ кунед. гӯям агар фаҳмидам духтур, фаҳмидам. Агар сиҳат бошад сатила мегираду қошуқи як тараф парда сатил кити холӣ мекунад. ҳамтуми? ой сиҳат бошад ҳамун ваннанда ва шайку пробка ҳамуно гирад худаш об рафта мегирад. шумоям маздон будас як ин тараф ба палати. хуб акнун мегузарем ба қисмати суолҳо. 5055 гуфтааст ки салом, ҳамин қадар гапҳои обдору намакинро шумо аз куҷо меёбед муқимҷон? зан бояд чӣ кор кунад ки азизи мард шавад ё худ чӣ корҳоро? ҳамин қадар гапҳои суол тамом меояд ки давом дорад? шумо акнун гапа буридед ман мармат. хуб ин гапҳои намакине ки мо пайдо мекунем албатта аз ҳаёт аз зиндагӣ ва барои он ки иттифоқи ҳамин зан ва мард масалан гӯем оиладорӣ гӯем ба якдигар бисёр часпиш бошаду ба якдигар иттифоқ бошаду ҷанҷол набошад хай хоҳед нахоҳед ҷанг мешавад. бале наврӯзҷон бале хону шумобам масалан гирем ҳар шаб ҷанг бале ҳар шаб ҷанг чӣ ба ҳар шаб ҷанг наврӯзҷон гуфти худатон зиндагӣ да зиндагиам ё дасти холи хона ба раван фақат ҷанг. не дасти холи гап дар сар ҳаме ки хона нест дар берун ҷанг ки чаро хона нест. олиҷаноб хулас ман гуфтани ҳастам ки бояд эҳтироми якдигар бошад ва албатта якдигар фаҳмид. мегӯянд ки зану шавҳар чандқадре ки бисёр зиндагӣ кунанд якдигаршон ба хислатҳошон як хел мешавад. фаҳмидед? бале навҷо шумо нафаҳмидед? ман фаҳмидам. хуб дар бораи зану шавҳар агар гап занем агар имрӯзҳо масалан гирем як ҳамин чизро дидам мумкин аст ки масалан дар баъзе оилаҳо шавҳарҳо ба сандуқи синаашон дасташонро зада ман хоҷаин гапи ман гап мегӯянд баъди меҳмон рафтан маълум мешавад ки гапи як мардак назди занаш бондааст. чӣ фақат кафкир дар дасти ман ҳар бегоҳ ман хӯрок мепазам чӣ якнун ба дилам зад тамом кафкирата гир. гуфтам занашам майлаш кафкира ман бадид ани ин хона ба дароид як бор гуфтам кафкирате ман ба кафкирате гуфтааст. беҳтарин хуб инҷо ҳаминҷо бисёр муқимҷон абдуфатоҳи бисёр қайд кардан хона ба гапи ман гапу марда гуфта бисёр як чӣ ёдам омад саргузашти худам ҳамин хона ба як рӯз занак қити ҷанҷол кардему шумонама баъд ҳамин бинам ки занак ҳамин ҷоруба гирифтасу фарқи сари ман ба мездагӣ ҳамин гапи мардак якта кун давида таи ҳамин стол ба дар омадам намебурам гуфтам буроид гуфт намебурам гуфтам буроид гуфт ман гуфтам гапи мардак якта намебурам гуфтам намебурам ту дарои мебурои ман даром намебурам. хуб гулҳаёхон хуб ман мехостам ба гулҳаё як суол видиҳам ки шумо омадед хаб менишинед барои чӣ омадед баъд
همه دیدن. حالا این خب شیشته همین شما دیده آمودگی باشن اگر زور کن. بچه میبخشید نوزی گپ سالی رفت برای شما دیدن آمده بودن کس بعد ما راهگیری میرفت عبرت میرفت من راست گپ شناس شدن نمیخواهم برای که من برای اوکی اونجا همسرشون گوش کردی سوزه بله بله همین سبب بله بو ثبت هم است اگر که مثلا این نه آخرین همین گوشش به وای گذاشته که فکر میکنی همسر داره نداره ولی جوان است بچی میده بخیر من فکر میکنم خب من بله مثل همون نوازشتون مثل خیلی هم خوب صداتون مثل بلبل میباره ولی اگر از پیش شما ببینن فیل گفته مثل برای همین یک گفتاری هست کن موش زور می فیل گفته بسیار گفتار زور می دست یادم به همین آمد خب دوستان عزیز صحبت خیلی هم جالب رفته است دست میخوایم که یک سرود بشنویم و رکلام دوباره برگردیم بس در رفتیم. دو چیز در زندگی به موفقیت کمک میکند.